نوابشاهه مان خبر شيخ ناظمي تعلقي سڪرنڊ جي ڳوٺ صاحب خان جمالي جو رهواسي پيرسن پورهيت غلام مصطفيٰ جمالي نوابشاهه پريس ڪلب پهچي پريس ڪانفرنس ڪئي آهي. غلام مصطفيٰ جمالي کنڊو کان آيو ڳوٺ صاحب خان کان آيو. اڇا ڇا مسئلو ٿيو اڄ تان پريس ڪلب آيا. مسئلو هن فراڊ ڪيو اسان سان 2023 ۾ آرڊر ڏنو ڪوڙو هڪڙو هيلٿ ورڪر ڪڍيو. ڪنهن ڏنو توهان کي آرڊر؟ هن ڏنو آ مظفر ۽ زاهد. اهي ڪير آهن؟ جمالي آهن ذوالفقار جمالي جا ڀائر آهن. اڇا. ذوالفقار جيڪو ٽيڪٽا ۾ آفيسر آهي وڏو وڏو فراڊي اهو آهي جو ڀائرن کي سچ نٿو چوي. ڀائرن کي سچ چوي نه کيسي مان پئسا ڪڍي ڏي. 50 60 ماڻهن سان هن فراڊ ڪيو گهٽ کان گهٽ سڀ غريب آهن سڀ دلال آهن. هي هنن جو ٽولو وڏو آهي مراٺي ڌمڪي ٿا سڀني کي ڏين ڪير به پوين ڪونه ٿو. ڪڏهن توهان کي آرڊر ڏنائون؟ 2023 چوٿون پنجين مهيني ۾ آيو. گهڻا توهان کان پئسا ورتائون؟ ڇهه لک رپيا وٺي آيا آهن، ساڍي ست لک ته ڳالهايو، ڇهه لک وٺي آيا آهن، ڏيڍ لک تون پگهار کڻي وڃ، ٻڏي جان. اڇا جعلي آرڊر توهان کي ڏنو اٿن؟ جعلي آرڊر ڏنو. اڇا بقايا گهڻا پئسا توهان کي چيائون ته ڏجو پوء ڏيڍ اسان. لک رپيا آرڊر ڏنو، پگهار کڻجو، پوء پگهار کڻي ڏجو. آرڊر ئي ڪونهي، ڪوڙو آرڊر ڏئي ويا، الائي ڪٿي رکيو ڪونه، پوء ڪٿو ڏنو. توهان گهڻا آرڊر هنن کان ورتا؟ اسان هڪڙو ئي ورتو ڇوڪري پنهنجي پٽ جي لاء. اڇا ڇا ۾ ورتو هو؟ هيلٿ ورڪر ۾ جا. هيلٿ ورڪر ۾. ها ان جو ڊليوري جو حساب وٺي سال ۾ جا پوء سينا هڻڻ جو حساب آهي. اڇا توهان ڪنهن ڏي ويا آهيو ڪا شڪايت کڻي ڪري؟ ڀڄي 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 ويٺا آهيون ايس پي کان کڙ هرکا جنگا وٽ ان وٽ ويس ان نوٽيس ڪڍيو ڊي ايس پي ڏي ڊي ايس پي کڙ ڪڍيو کڙن به ٿاڻي وٽ ويو ۽ جهڙو ڪونه مري ويا آهن سمجهه. اڇا پوليس به ايڪشن نٿي کڻي. ڪانه ٿي کڻي ٻه ٽي هزار پئسا وٺي وري ايڪشن ڪونه ٿي کڻي. اڇا ڪيس داخل ڪيو اٿو توهان؟ ڪيس آ ڪورٽ ۾ وڃي پنا وٺي آيا آهن ڪورٽ ۾. اڇا ٻيو ڇا ۾ ڪيس داخل ڪيو اٿو؟ ڪيس ساڳيو ڇهه لک فرياد ڪيس ڪورٽ ۾ هلي. اڇا. مطلب اتي اندر اچي ويس. هينئر مطالبو ڇا ڪندؤ؟ مطالبو هاڻ ته جهيڙي لڳا آهن ماڻهن کي ڌمڪي پيا ڏين. ها. مطالبو اهو پئسا ڏيڻ ڳالهه ختم آ آئون غريب آهيان پئسا ڏيندو جهيڙو ڪونه ڪرڻ.